عدم الضغط. عموما توقعاتي ان الدوري اتحادي. مبروك الاتحاد الدوري، الدوري يبيكم. عموما معاكم ملك التوقعات الملقب ب اعلن من هذا المنبر امام متابعيني، واتمنى متابعيني عدم الضغط علي، واتمنى من جمهور الاتحاد ضبط النفس والتهدئه. اعلن توقفي عن اي توقع يخص نادي الاتحاد. كفاية كفاية كفاية. انا صراحة الاتحاد هذا راح يجيب لي الامراض صراحة، لان الشيء مش معقول مش منطق، ولذلك اعلن توقفي عن مباراة اي مباراة لنادي الاتحاد، واتمنى عدم الضغط عليه من اي احد. لو سمحتم لو سمحتم لو سمحتم، حتى اعرف اين الخلل. اعلن توقفي اي مباراة للاتحاد. الصبح انت والسلام عليكم وفد. ورحمة الله وبركاته. محدثكم.